حکم از نام جمهوری تاجیکستان. سودشونده جنجالیان شاهرخ عمر با ماده های 32 قسمی 3، 104 قسمی 1، 195 قسمی 1 کودکس جنایتی جمهوری تاجیکستان گناهکار دانسته شد. با او با ماده های 32 قسمی 3، 104 قسمی 1 کودکس جنایتی جمهوری تاجیکستان جزا در نمود محروم ساختن از آزادی به مهلتی 11 سال. با ماده 195 قسمی 1 کودکس جنایتی جمهوری تاجیکستان جزا در نمود محروم ساختن از آزادی به مهلت 4 سال تعیین کرده شد. با دسترسی قسمی 3 ماده 67 کودکس جنایتی جمهوری تاجیکستان و محکوم شده جنجالیان شاهرخ عمر از روی مجموع جنایت‌ها با راه پررزم کردن جزاهای تعیین کرده شده، جزای نهایی در نمود محروم ساختن از آزادی به مهلت 15 سال با ادا نمودن جزا در کلانی‌های اصلاحی دارای نظامش سخت تعیین کرده شد. طرف‌ها می‌توانند نسبت به حکم در مهلت 10 شبانه روز از لحظه اعلان آن و محکوم شده از لحظه به او سپاریدن حکم در همین مهلت به کلیگی سودی عاید به پرونده های جنایتی سود شهر دوشنبه توسط همین سود شکایتی کساتسیونی یا اعتراض نماید. کشتن در کار نیست. او رو عذاب دادن کشتن. با عذاب باید بمیره.
رئیس اومده. او بیادبم آمد. همینجایم رئیس. مردی نبود فتاده را پای زدن. دوامشو میدونی؟ در دست فیتاده بگیری مردی. تو باشی چی کار کردی؟ هر کار که کردم به خاطر اویلم کردم. جامعه بی مصلحت کوتاه می آید. گناهگار رئیس دیگر تکرار نمی شود. این آگاهی بود. فهمیدی؟ فهمیدم. جواب خب خودت بیست. تو میدانی برای چی ملاقات ما در وادی خاموش را تعیین میکنم من؟ راستی نه رئیس. منزل آخرت هم ایمان همین وادی خاموشان است. پای زنده درگور کردگیتون کی بود؟ نام دارد شاهرخ. دادری کارمندی من. برای چی ما آخران میفهمم؟ راستی رئیس گفتم با این کارهای مایده شده شما بیزویتا نکنم. و دومش که از نزد رومیز 2 بار گذشته. فهموندم نکند این کار. ای آدم برداشتن کاری عادی نیست. درست گفتید رئیس. لیکن اون بچه خیلی به دل گرده بدست. رومیز گرگ بچه هم من از خوردیش میدانم. نه هر کس با او سر به سر شده میتواند. کاری به بچه را زیر نظارت گیر. فهمو؟ فهمیدم رئیس. جواب Бахай. Как он что делает, нет? Джаву.
بهروز ما نفهمیدم هیچ کاری کردگید بود کدام کار؟ نریزونده نچکونده میره روبرو همه را میفهمونی همه را میرسونی رومیز او تو نبوده که گفتی فهمان فهمیدن گیرن ای یک دومش ما این خبره نبردم نرسوندم دیدستم دیدستی؟ چه خیلی پیش رئیس لخته شیرین کردیسته رومیز تمامی شهر میدونه این خبره بهروز بیگزار رسپوبلیکا بدونه رومیز نگذارم که جاخت تمش کنم من میون تمش کنم او ایتیو چه توریکی ده اون کیرپیچ میپیچ ده سرت نزنم فهموندی؟ شام بخیر اکا بخیر کارش خیر دیگه میبینم ناصرین ناز میشه مالکا لابای کنی خروب بیا روخی باید 10-15 دقیقه تیار میشه. این چیکو کده بخیری وقتو چی باید دیر کده ایسته؟ هیچ نیم. مالی برا اکا نامزد ملیکه در خدمت بعد 2 ماه میباید همه هوش و خیالش حاضر در خدمت فقط در تلفن برای همون دختره که فهمیده میشود او شیخ چی دایی؟ یکان جوان پجار مجار نکنه درنکی پجار بیا شام بخیر السلام مرحبا خوش آمدی یا چی خوب میکنی یا کتاب خون بخی بیکار باشی خیلی معلوم حساباتون دا بوزی نمیکنم فقط یه چیزا میگم برای که بعضی گپ هست که گفتن در کن لیکن ما حرکت میکنم کتاب بگم وقتی که ما در یک میز میشنیم در یک خونه خوراک میخوریم یک جویه ما یک اویله‌ایم برای ما و برای هر یکی ما اویله در زندگی در جای اوله یا فراموش نکنیم اویله چیه؟ اویله اساس اکا اویله چی؟ اویله همون جایی که همون شخصان که همه وقت را فکر میکنن تو در حالت بدی خوبی عموما فرق نداره تو پرافی نیپرافی همه وقت خطیتن اویله یعنی همه چیزی اساسی در زندگی فهمو و اکا اویله میگوید قیمتی اویله میگوید لیکن گپاتون درست فرهاد کنی نه خط نه خبر فرهاد من خروجی را اون کدم کارم قدی کم در کار داشتم روانش کدم 10 روز پس میاد خاطری نشه گفتگی برین ریانن ما داری خوردی داریم فرهاد با نزدیکی شناس میشوید موقع کلان نیستیم اویله ما 3 نفر من نوزیه و فرهاد و از این روزی گورت ریانا قبول مالکا لابای کنی خوروک 15 دقیقه پس. اکا 2 ماه کم ترکی دیگه وقت من 2 ماه
تا 19 دیم یکی ما یکیش نگیم میمونه 15 минут. یه امرو یوردم کنیم 15 بیاریم минут. رحمان هوا تازه هوا مغزه камтар хунук шудастай тирамоҳ зир нашиди ҷа одат кардастам ромиз нозия хоҳарчам маъқул чи боигари асосии ман хоҳарам мо падару модар надорем бисёр азоб кашидагем дар кӯдак будем рӯзои вазбин будем ай худо ба шукр рози нағз духтари нағзе ба фикри ту маъқул шидӣ ту дид вой хеле настроениашам нағз шуд а барои ман хурсандии хоҳарам бисёр муҳим аст меган агар бинӣ чӣ хел ситора дар осмон ғалтидеста орзу кунӣ орзу ҷомаи амал мекушад агон орзу дошта бошед марҳамат орзу кардӣ орзу карда бошед ҳатман мешавад насиб боварии комил дорам агар аз таҳти дил боша мешавад ҳамин хона ҳама дар ихтиёрот чӣ камбудӣ боша нозия дар пешт ай шаби хуш раҳмат агон чӣ ма дар хонам سعید ягон хабари на аз расонида ай саҳар фақат хабари бад афсӯс то имрӯза ягон хабари хуш шудагӣ нест лекин боварӣ дорам ки мешавам ба наздикӣ чунки ҳамаи одамома дар гирду атрофи ромиз партофтагӣ ҳатто таги хонаашдам одам буд ҷабр дида чӣ аз кома бурона не вай то ҳол дар кома аст берӯз меятируз як хабар аст намедонам вай муҳим аст ё ки не гуфтан ака гуфти гап зад ҳамин як маълумот гирифтагим ба фикрам ромиз занг гирифта не чӣ ҳай шунак нашуд чида ҳамин хабар буд зангирӣ ромиз
не аз рӯи яхе маълумотҳо як духтараке пайдо шудааст бо ҳамроҳии ӯ дар хонааш зиндагӣ мекунад. номаш Риана ба наздикии падараш гузаштааст. мақсад бекас аст, танҳо аст. ромиз ки духтари ятима мегирифтааст. бовариам нест. шиёри ромиз пул-пула дӯст медорад. саидҷон, пул-пула дӯст медорад. саид, чӣ гапу хабар мешавад? ҳамон шумо расон. 24 соат чӣ кор мекунад? чӣ мемонад? шорух кардӣ? охирӣ гуфта будам мондӣ? мушкилӣ надорад. имрӯз судш кардам бечораро. 15 сол додан шад. ромизи саге. ромизи саг. кай вохирия ташкил мекунад? паго маълум ки шуд кадом зиндон мебаранд, баъд як вохӯрӣ ташкил мекунем. хавотир нашавед. спаси кору шудан. ба фикрам ки фурсати гап заданам омада кард. духтараки хонамон ки ай куҷо шумо феъли духтар оварда надоштан якум бора чӣ гап фаҳмонем як бор ку? хоҳарҷони ман, ту медонӣ ки мо одами бад нестем. дилит дур наравад. Риана қисса бениҳоят дироза. ман кӯтоҳ мегӯм, офисда кор мекард. модар надорад. ба қарибӣ падарашам гузашт. ятимай. бисёр духтари хубак. ҳанӯда гуфтам дастгирӣ кунам. ҳозираш дар хона монда зиндагӣ кунад. ягон камбудӣ дошта боша ёрдамаш кунад. нигоҳ ки дугонашем. хай баъд мебинем, вақт нишон метаҳем. ман фаҳмидаму, лекин намешуд ки аввал ягон тӯй мекардем, меовардем шаяк урф одатай, духтарай ба ҳар ҳол. Тӯй? Тӯй. Ки гуфт ки тӯй мекунам ман?